السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی۔ سفر وی کروں دوستو، تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے، کیا خبراں ہن۔ موسم دی ڳالھ کروں تاں سب تے پہلے موسم، رات ہلکی بارش تھئی ہے، جھڑ رہ ڳئے، گاجاں ہی رہ ڳئے۔ اسلام آباد دے وچ جیڑھی غیر متوقع بارش دی پیش گوئی ہئی، او بارش نہیں تھئی۔ ہلکی بارش ضرور تھئی ہے، اینجھے ویلے وی جھڑ موجود ہے۔ تے سب توں زیادہ بارش تھئی ہے رات سیالکوٹ دے وچ، پاکستان دے وچ۔ 6 گھنٹے دے دوران سیالکوٹ وچ 114 ملی میٹر بارش ریکارڈ تھئی ہے، 112 ملی میٹر ایئرپورٹ تے، 43 ملی میٹر بارش ریکارڈ کیتی ڳئی ہے۔ سمبڑیال اچ 68 تے ڈسکہ اچ 12% تے پسرور اچ 12 ملی میٹر تے پسرور اچ 5 ملی میٹر بارش جیڑھی ہے او ریکارڈ تھئی ہے۔ اے جناب محکمہ موسمیات دے اعداد و شمار ہن جیڑھے بارش دے حوالے نال۔ تے فلڈ دے حوالے نال جیڑھی اے پیش گوئی، ہݨ اینجھے ویلے اسلام آباد دے وچ آسمان تے کتھائیں کتھائیں جھڑ موجود ہن، خاص طور تے مارگلہ دے پچھوں جھڑ جیڑھا ہے ݙسدے پئن۔ اڄ ول بارش دا امکان موجود ہے، جھڑ اٹھدا پئے، پیش گوئی وی موجود ہے بارش دی۔ تے فلڈ دی صورتحال جیڑھی ہے، دریائے چناب دے وچ فلڈ جیڑھا ہے ودھدا پئے، خاص طور تے جیڑھا ہیڈ مرالہ ہے، ہیڈ مرالہ دے مقام تے پاݨی دی مقدار وچ رتوکا اضافے دا رجحان ہے۔ اڄ سویرے 5 وڄے جیڑھا گیج ریکارڈ تھئے، او تقریباً 3,85,000 دے قریب پاݨی جیڑھا ہے ریکارڈ تھئے۔ تے لیکن اینجھے ویلے کجھ دیر پہلے دے جیڑھے اعداد و شمار ہن، او 3,96,000 کیوسک، مطلب لگ بھگ 4 لکھ کیوسک پاݨی اینجھے ویلے ہیڈ مرالہ اچوں گزردا پئے سیالکوٹ دے مقام دے اتے۔ اے ہے جناب چناب دی صورتحال۔ تے اݙوں ستلج دے وچ وی گنڈا سنگھ والا دے مقام تے انتہائی اتلے درجے دا سیلاب ہے۔ فلڈ فارکاسٹنگ ڈویژن دے اعداد و شمار دے مطابق اینجھے ویلے اتھوں 2,69,000 کیوسک دا ریلا گزردا پئے۔ تے ہیڈ سلمانکی دے اتے 1,22,000، ہیڈ سلمانکی منچن آباد ضلع بہاول نگر دے وچ ہے، اتھاں 1,22,000 کیوسک ہے، پچھوں ظاہر ہے پاݨی آندا پئے تے پاݨی قصور دے وچ بند شند ترٹن تے کجھ سائیڈ تے وی تھئے، ایں ڳالھوں سلمانکی دے وچ گھٹ پاݨی ہے، لیکن پاݨی پچھوں آندا پئے۔ ہیڈ اسلام دے وچ درمیانے درجے دا سیلاب ریکارڈ تھئے۔ اتھوں پاݨی دا اخراج جیڑھا ہے اینجھے ویلے 95,000 کیوسک ہے۔ ہیڈ مرالہ دے مقام تے جیویں تک میں ݙسے 3,96,000 کیوسک۔ خانکی بیراج جیڑھا ہے ہیڈ مرالہ سیالکوٹ وچ تے خانکی جیڑھا ہے حافظ آباد دے وچ ہے، اتھاں پاݨی دا اخراج 2,52,000 کیوسک ہے۔ تے قادر آباد منڈی بہاؤالدین دے وچ پاݨی دا اخراج جیڑھا ہے اتھاں دا درمیانے درجے دا سیلاب ہے، 1,85,000 کیوسک ریکارڈ تھئے۔ چنیوٹ برج دے مقام تے پاݨی جیڑھا ہے او نچلے درجے دے سیلاب دے وچ ہے تے اتھاں پاݨی دا بہاؤ 1,04,000 کیوسک ریکارڈ تھئے۔ تریموں دے مقام تے اتلے درجے دا سیلاب ہے، اینجھے ویلے اتھاں 3,85,000 کیوسک پاݨی ہے۔ تے سدھنائی دے مقام تے راوی دی ڳالھ کریجے تے راوی دا اینجھے ویلے زور جیڑھا ہے او ضلع خانیوال دے وچ ہیڈ سدھنائی دے مقام دے اتے ہے۔ خانیوال عبدالحکیم ہیڈ سدھنائی دے اتے اینجھے ویلے جیڑھا پاݨی ہے او زور مریندا پئے، دباؤ ہے 1 لکھ اپݨا اتھاں جناب ہیڈ سدھنائی دا جیڑھا پاݨی ہے اینجھے ویلے 1,88,000 کیوسک، لگ بھگ 2 لکھ کیوسک پاݨی اینجھے ویلے ہیڈ سدھنائی چوں گزردا پئے۔ بلوکی دے مقام دے اتے، بلوکی جیڑھا ہے ننکانہ، پتوکی تے چونیاں دے قریب ہے، اتھاں پاݨی دا جیڑھا اخراج ہے دریائے راوی دے وچ، او 1,17,000 کیوسک ریکارڈ تھئے اڄ ویلے۔ اے صورتحال پاݨی دی، اے پاݨی موجود ہے۔ پنجاب دے جیڑھے ترے دریا ہن، خاص طور تے راوی، ستلج تے چناب، انہاں دی صورتحال ہے۔ تے اے سارا پاݨی پنجند اچ کٹھا تھیوݨے۔ دریائے راوی جیڑھا ہے، سدھنائی خانیوال وچوں گزر کے وت ملتان اچ ونڄ لہندے، کبیروالا تحصیل تے ول اݙوں ملتان تحصیل دے وچ، اے ملتان اچ ونڄ کے داخل تھیسی۔ تے نال جیڑھا ہے چناب، ہیڈ پنجند تے، ہیڈ پنجند ولا اڳوں ہیڈ محمد والا تے وی اینجھے ویلے دباؤ ہے۔ ہیڈ محمد والا تے تیاریاں وی مکمل ہن۔ ملتان کوں بچاوݨ کیتے ہیڈ محمد والا دے اتے بریچنگ پوائنٹ جیڑھے ہن، انہیں کوں وی نشان زد کر ݙتا ڳئے۔ امید ہے، آکھیا اے ویندا پئے، اگر ضرورت پئی، اتھاں گرے والا جیڑھا بند آ، اتھاں پاݨی دا جیڑھا لیول آ، او 116 توں اتے ٹپیا جیڑھے ویلے، اوں ویلے اے بند کوں بریچ کر ݙتا ویسی۔ بند بریچ تھیا تاں ملتان شہر کوں تاں بچا گھدا ویسی، لیکن تحصیل صدر ملتان دیاں کئی وستیاں، کئی مواضعات زیر آب آ ویسن۔ محمد پور گوٹھیاں تھی ڳیا تے اے سارے علاقے جیڑھے ہن بند ہوسن۔ ویسے اینجھے ویلے ہیڈ محمد والا دا جیڑھا اپ سٹریم ہے، اتھاں اے سارا جھوک وینس، بوسنے دا علاقہ، نواب پور، اے سارا جیڑھا ہے، اے زیر آب پہلے اتھوں دا کافی سارا جیڑھا رقبہ ہے، اراضی ہے، زیر آب آ چکی ہے۔ باغات پاݨی اچ گھرے ہوئے ہن، وستیاں پاݨی اچ گھریاں ہوئے ہن۔ تے مزید اے ترٹا تاں اڳوں شیر شاہ دے مقام تے وی ہک بند جیڑھا ہے، اتھاں بریچنگ پوائنٹ بݨایا ڳئے۔ شیر شاہ برج کوں بچاوݨ کیتے ضرورت پئی تاں اتھاں وی بریچ کیتا ونڄ سڳدے، لیکن آکھیا ایہو ویندا پئے کہ اتھاں شاید ضرورت پیش نہ آوے۔ ہݨ کیا صورت پیش آندی ہے اڄ ملتان دے وچ، ایندے اتے اڄ فوکس ہے محکمہ ایریگیشن پنجاب دا، ڈسٹرکٹ انتظامیہ ملتان دا۔ ملتان آلیاں دی خیر ہووے، مظفر گڑھ دی خیر ہووے، مظفر گڑھ تے ملتان کوں، انہاں کوں بچاوݨ کیتے اگر اے بریچ کریندن تاں ظاہر ہے کجھ پاݨی ول اے مظفر گڑھ دے رستے غازی گھاٹ دریائے سندھ اچ سٹیسن، بجائے ایندے کہ دریائے ہیڈ پنجند اچوں ونڄ کے دریائے سندھ اچ ونڄے۔ اے پہلے ڈائیورٹ کر سڳدن۔ اے سارا پاݨی مظفر گڑھ بائی پاس توں تھیندا ہویا اتوں تھرمل پاور تے ول اے سارا بصیرہ قلندرانی تے اے چوک قریشی تے اے اتوں ونڄ کے ڈھاسی اتھاں غازی گھاٹ دے مقام تے دریائے سندھ وچ۔ اے ہݨ کیا حکمت عملی بݨیندن، پاݨی اپݨا رستہ بݨیندے یا اے پاݨی دا رستہ بݨیندن، اے ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ باقی جیڑھا ہے رات انہاں نے مائی صفوراں بند جیڑھا ہے او تروڑیا سدھنائی ہیڈ کوں بچاوݨ کیتے، جیندے نتیجے دے وچ لڳ بھڳ 17,000 ایکڑ رقبہ او زیر آب آ چکے اینجھے ویلے، اور کئی ٻئے جیڑھے مواضعات ہن او وی آندے پن، خاص طور تے اے ضلع خانیوال دے ٹوبہ ٹیک سنگھ دے، اتھاں وی پاݨی جیڑھا نا زور کریندا پئے۔ اے تھی فلڈ دی صورتحال۔ باقی حال حویلہ تے خیر خبراں پالیٹکس دیاں موجود ہن۔ اسلام آباد دے وچ خان صاحب دے بیان وی آندے پن تے رانا ثناء اللہ دا ہک بیان وی رتوکا وائرل ہے، جیندے وچ تسلسل دی ڳالھ انہاں نے کیتی ہے۔ محمد مالک سوال کیتا کہ کیا مری دے وچ جیڑھی بیٹھک تھئی ہے پچھلے ݙینہاں دے وچ، وزیر اعظم شہباز شریف، سابق وزیر اعظم نواز شریف، وزیر اعلیٰ مریم نواز سمیت کئی لوگ موجود ہن اوں میٹنگ دے وچ۔ اتھاں سوال اے آکھیا ڳیا کہ شاید جیڑھے اڳوں تے تعیناتیاں تھیوݨین یا ول تسلسل دی ڳالھ جیڑھی آندی پئی ہے، او فیلڈ مارشل آرمی چیف سید عاصم منیر دی مدت ملازمت دے حوالے نال جیڑھا نوٹیفکیشن جاری تھیا ہویا ہا، او 3 سال دا ہا، نومبر تک دا ہا۔ تاں ݙیکھو نومبر وچ شاید اڳوں تے نوٹیفکیشن جاری تھی ونڄے۔ ایں تناظر دے وچ ہی سوال ہا انہاں دا۔ انہاں نے، رانا صاحب نے اے صرف اوندا مختصر جواب ݙتا۔ سوال وی مختصر ہا تے جواب وی مختصر ہے کہ تسلسل دا فیصلہ کر گھدا ڳئے۔ رانا صاحب آکھیا جی ہا، تسلسل دا فیصلہ تھی چکے۔ اے ہے کہاݨی راجدھانی دی۔ باقی حال حویلہ خیر خبراں جیڑھے ہن تہاکوں ݙیسوں۔ تے ایندے نال ہی اینجھے ویلے تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ ویندے ویندے درخواست اے کریساں کہ ولاگ کوں تساں شیئر کر چھوڑے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو یوٹیوب تے شیئر کر چھوڑے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کرائے۔ اگر اے ولاگ تساں ایکس، ٹویٹر یا ٹک ٹاک وغیرہ تے ݙیہدے ٻیٹھے ہو، اتھاں وی شیئرنگ the option موجود ہے۔ میکوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔